السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی حدیث کہ ما شما واننے آئی ڈولا ایں۔ سیدنا معقل بن یسار رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ فرمائنتا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما من عبد، کجام یک بندے، استرعاها اللہ رعیۃ، کہ اللہ تبارک و تعالی آئی ذمہ داری داتا، یک رعیت یہ مستر کتا، یک قوم یہ، او فلم یحطها بنصیحۃ، گڑا پدا ای شخص، ہمیں مستر مردم، ذمہ دار مردم، وتی ہما کہ آئی دست چیر مردم، آہانا نصیحت نہ کن، آہانا سوج نہ داں، یکے آہانی خیر خواہ نہ بیت، و آہانا شریں مشورہ نہ داں، و آہانا واز و نصیحت نہ کن، آہانا شریں ذمہ داری، کہ ہما ذمہ داری کہ آئی سرا ہستاں پورا نہ کن، گڑا الا لم یجد، کہ آ نگندیت، رائحۃ الجنۃ، جنت خوشبو۔ یہ حدیث توکا ایک بلائیں ذمہ داری ہے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنگا کہ ہما مردمانی سرا کہ آ وتی ماتحتیں مردمانی مستراں، چاہے حکومت ذریعہ باں یا آفیسرانی شکلا باں یا پت و ماتانی شکلا باں یا کہ برات و عزیزانی شکلا باں، مسترینانی کہ آہانی ذمہ داری کسترینانی ہستیں آہانی سرا، گڑا آ آہانا سوج نہ دیاں، آہانا نصیحت نہ کناں، آہانی واسطہ خیر خواہی نہ کناں، آہانی واسطہ بہتری چیز، بہتری نہ کناں، تو اے وڑیں مردم جنت خوشبوا نہ گندیت۔ اللہ رب العالمین چہ دعا ایں کہ اللہ رب العالمین مارا شمارا تمام مسلماناں ہر ایک وتی ذمہ داری ء پورا کنگے اور نصیحتانی اور وازانی اور ہمانی معاملاتانی خیر خواہی کنگے اللہ تبارک و تعالی توفیق بداں۔ آمین یا رب العالمین۔